عزیزاں، اگاں ما نیک بیتگیں، صالح بیتگیں و رمضان حق ما زانتا، گڑا مئے دلا یک چیزے بہ بی کہ اے چیز قبول بیتگاں، اگاں اناں۔ 30 روچ روچگ و 30 روچا ما قیام وانتا و ہمینچو ختمات، ہمینچو چکرا ما قرآن وانتا، اے قبول بیتگاں اگاں اناں؟ پرچا؟ چمی کہ اللہ رب العزت فرمائی، انما يتقبل الله من المتقين۔ اللہ رب العزت گوشی، ہشکیں پرہیزگاراں چہ ما آیانی اعمال ما قبول کنیں۔ گڑا ما پرہیزگار بیتگیں اگاں نہ اے روچگاں چہ، اے اعمالاں چہ؟ گڑا اے اعمال قبول بیتگاں؟ اگاں اے اعمال قبول بیتگاں، گڑا ما باذن اللہ، اللہ رب العزت حکما چہ ما پرہیزگار بیتگیں۔ بلے اللہ رب العزت یک رحمتے مئے سرا ہیں، ہم ما نزانیں کہ اے اعمال قبول بیتگاں اگاں اناں۔ امام عبدالعزیز بن ابی الرواد، اے سلف صالحاں چہ بیتا۔ گوشتی کہ ادركتهم يجتهدون في العمل الصالح فإذا فعلوه وقع عليهم أيقبل منهم أم لا۔ گوشی ما دیتگاں سلف و صحابہ کہ آیاں نیکیں کار کتا، نیکیں کار کنگا رند آیانی دلا چی بیتا؟ أيقبل منهم أم لا۔ آیاں چی اے چیز اللہ رب العزت قبول کتگاں اگاں اناں؟ لہتے سلفا گوشتگ چی، يا ليت شعري من هذا المقبول فنهنيه ومن المحروم فنعزيه۔ چی کاش کہ منی گپا گوش بدارنتیں، ما بزانتیں کہ کئی اعمال قبول بیتگاں، آئیا ما مبارکی دییں ما، و کجام محروم بیتا، آئی اعمال قبول نہ بیتگاں، آئیا ما تعزیہ دییں۔